أرسط زينا كل أير إثيوبيا ببقعة محلاو زخل حيل أير كم زتهانت ستحبيرو منستير إنوفيشن and تكنولوجي أبسكجر تكنولوجي وسيت نمركاب كسرح كم زقباء تطوعو كابوساي غونصي غازان اسرائيلن ابتي زوبا ناي مسفح كونتات كيفتر سغات فطيرولو طنا باللي كبرات تخاتلتي نزعات زي تدالو زيناتات حيزنا لكم قريبنا لنا زيناتات جيتاچوالو محابيركم كصنحي دحر زحصار مستغاغريت كنراخبينا سناي مكتال የሀገር መከላከያ ሚኒስቴር ሰራዊት ማፍረስ ማለት ኢትዮጵያን ከውጭ ለሚፈልጓት ኃይሎች ሁሉ በሯን ክፍት ማድረግ ማለት ነው። ይሄን ለመታገስ አቅሙ እሳቤው ሞራሉ ቀላል አይደለም። ጦር ሰራዊት ውስጥ መከላከያ ውስጥ መኖር መስዋዕት ሆኖ የተሰለፈ ህዝብ ነው። የተሰለፈበትም ዋነኛው ምክንያት ሀገርን ለማስጠበቅ ህገ መንግስትን ለማስጠበቅ የህግ በላይነትን ለማስከበር መከላከያ ሰራዊትና ደወለና እናመረቅና ነመስግኒና ደቅና ኡምልና አትር ለይት ለራዕና ዚአተን ጸሎት እንገብሪና بعلم لخ درجة أب كونغو أب كوريا دحركة حجي أب سودان أب رواندا أب لايبيريا زغورو نجر انترت له سلكا تورنت تطوب مبالط راي ونه يكونن كندينا يچوا لغاس روح مخانو زرعيلو نا ኢትዮጵያ ህዝቢ ምናልባት ድሕረና ኢትዮጵያ አየር መንገድ ኣብ ዓለም ከይዱ ናይ ኢትዮጵያ ህዝቢ ኣምባሳደር ዝኾነ ክፍሊ ወይ ከዓ ናይ መንግስቲ ተቋም እንታልዩ ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት ማለት ሌላ አይደለም። በሰላም ጊዜ መዘጋጀት፣ በውጊያ ጊዜ ደግሞ መዋጋት። አሁን ያለው ወጣት አሁን ያለው መከላከያ ለሀገር መሞት ክብር እንደሆነ ነው። ከኢትዮጵያ ከመጨረሻው ጫፍ ሰው የምትማረው ነገር ይሄ ነው። አገር ማለት ካለች እኔ እኖራለሁ፣ አገር ካለ እኔ ከሞትኩኝ አገር ትቀጥላለች። ለሀገር እንዲህ አይነት መስዋዕትነት መክፈል የመጨረሻው ውድ ነገር ነው። ምንም ቢሞላኝ፣ ምንም ነገር ቢኖረኝ፣ ምንም ስልጣን ቢኖረኝ ዋጋ የለውም የሚለው ወጣቱን ነው በደንብ አድርጎ የሚያስተምረው መከላከያን የሚያስተምረው። بحصرتي زيناتات تنجمر مكتل بريزيدنت بارتي بلصقنا ايتا ادم فرح اب كل الصومالي ناتسرحو زركبو سراحتي لمعات تعذيبهم ايتا ادم فرح كاب عدا نام مندا بزبل مري حسب ماخل جيججا ترخيبهم ناتوهاب زركب سلطناون تعذيبهم نلعلوتن ماخلوتنا مرار حنا توهاب زركب سلطنا اب اثيوبيا 10 ماخلات سلطنا ناتوهاب زركب تخون ايتا ادم فرح اب كلهم ماخلات سلطنا تزواويروم ناتعذبوا كم زركبوا تغليصوم ناب جيججا زغبر وعدتهم مكتل بريزيدنت بارتي بلصقناون اكال تتعذبتي كم زخونه زرخبنايو حبريتام ارديوم ايتا ادم فرح ابتي مرها غبري مسلطنتي امرار حتات لزب كم زغبرون تحبير الله كل الأير إثيوبيا ببقعة محلاو زخل حيل أير كم زهانة تحبيروم 24 ساعات كل الأير إثيوبيا بزت أمامن بقعة محلاو زخل حيل أير كم زهانة وانا ممرحي مسارح صقنان مكلاخلي أير أفليتوم حلافيت ممرحي كولونيل تشوم باجا كم زغلصوم ابزعزي اوان حيل أير ناي متግባር عقمو كاب زخونه اوان لعلي كب إلو يلوم تحيل أير بزبناو تكنولوجياتن بسلطنه حيل سبن اب مودا بزبرتات اسراح كم زتوغنه املكيتوم حيل أير فيدري بزبناو عدقين بقو حيل سبن كحجز مغبار كاب زخونه يكون اوان لعلي
ዘተኣማምን ዘብዒ ክልል ኣየር ኢትዮጵያ ኮይኑ ከም ዝተሃነጸ ኣረጋጊጾም እቲ ሓይሊ ኣየር ዝተዓጠቖም መሳርሕታት ብምጽጋን ብግቡእ ኣብ ረብሓ ክውዕሉ ንምግባር ዘኽእል ብቑዕ ሓይሊ ሰብ ከም ዘፍረየ እውን ኣመልኪቶም ክብል ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡ حتى بري بحري إثيوبيا وانا ونعبي زمتعاقمي لوجيستيكس مسارت زجبران كم زخنة وانا دايركتور بعلمزي ماريتايم إثيوبيا عبد البادر شمسو جليسام قدما من سرابي أحمد أب كربا وانا أبالات بايتوكل تزباب ذهب ومبري بري بحري ناي حانت هاجر حفشوا عبيد فريات كاب عسران حامشن كساب سلاسام إيتاوي كب كم زبلو مصنعتي ودحورات منقستات صرحهم قليص امنيرام بمنصر زي لعلتي ساعه مئتاو زخون اتاو نوصا نقدا بجيبوتيا بلاد توغن اثيوبيا بري بحري بمسانا مخنيات اب عمت 1.6 بليون دولار بمخنيات ودب كم تسئن يحبر وانا دايركتور بعلمزي ماريتايم اثيوبيا عبد البدر شمسو نزي عملكتهم كم زبلوم اب زحزي اوان اثيوبيا تشعته كل مداين كلتا ندادي زي صعنا مراخبن وصيت وصائن أتاو نقدتا حجر نمسلات الناس صرح يركبوا يكون بر بحري بزي مهلاو أب عودو لوجيستيكس لعلس عنتو كم زفت أرم أتوم حلافيا بريهم بر بحري زي مهلاو بفلاي إثيوبيا نابوصاي تلوخم كم فرمرا زبلو قلطيفهم زبلاشو فرياتات صريتهم حليهم بقلطوف تبصحتيا مغبار لعلس عنتو نافطر كم زركب تزاريبهم أزيد ما أبتو داداري نتناي بعلو عنكفات بمفتار وصاي نقدين خنكي كم زقبر مقلاصهم قلقالو زينا إثيوبيا تصبسيبو لهم ودب زي مهلا حوت أب زوزون زااتولون اوان أب ودب زهلوهم صانحيت العلو وصاي كم زلون أزيد ما نهر واقع كيف تر كم زقبرن ون عملكيتهم حتو بري بحري إثيوبيا ناي لوجيستيكس وصاي بمقلال تربحنا تعودين معباي وساني قدا كم زلون قليصهم أب حبراوي مننت ربحان تقاطات مرددا نزلاق سلام المعات مسارتيو كبل منستير سلام قليصو منستير سلام مسارتاويان هنصت سلام هاجرن هاجراوي ربحاتات حبراو مننتات هاجراو تقاطاتن سيكوراليزمن بزبل حساب مدرخ مغكراب كتما داما يسالط اللهم منستر ديتا سلام ايت تاي دندابتي وان كمز غلصوم ኢትዮጵያ ኣብ ታሪኽ ዓለም ብምስረታ ሃገረ መንግስትን ሉዓላዊ ግዛኣት ሓድነቶም ሓልዮም ካብ መንጎ ዝጸንሑ ጥንታውያን ሃገራት ተጠቃሲት እያ ወስኾም ድማ ብዝሃ መንነት ዘለዎም ዜጋታት እውን ውሽጣውን ደጋውን ጸቕጥታት ብሓድነት ብምጽዋር ኣብ ትሕቲ ሓደ ጽላል ሓቢሮም ምንባሮም ገሊጾም ኣብ ኩሎም ኩርናዓት ዝሃገር ጽንኩር ማሕበራዊ ጸጋታትን መስተጋብርን ከም ዘሎ ብምጽራሕ ነዞም ጸጋታት ኣብ ምጥንኻር ክፍተታት ምህላዎም ኣልዒሎም حالتات وصايب لعلي إثيوبيا زدلي والأختون مفصام زي فتنو ونجر يلن زبالو توم منستر ديتا كسابلومي حدنا زيغاتات نملحلح تعارين تجبرو كم زر أيون جاليسام كتسال نزلوا ناي حبر هاجر من قصين مقتسال أب هاجراوي حبراو ربحاتات مننتات نتسقاتاتن مرددا مفتار نزلاق سلامن لمعاتن مسارة مخانون تزاريبهم إثيوبيا ونانيت بزح مننتات بمخانا أبب محبر سبوز ركبوا سناي تسقاتات نسلام هاجر دحننتن لمعاتن كوعلو زخ المصنعتي كم زتا جبرون أيت تاي دندام أفليتهم أبتي مدرخ مسرتاويان هنصت سلامن هاجرن أب حبراو ربحاتات هاجر مهننتات تسقاتات أب سيكولاريزم ذا تكورو مبقسي صحوفات قريبا مخكر يقبر اللهم كم زلو قلقالو زينا إثيوبيا صبسيبو اللهم أبتي مدرخ من سر ديتا أيتتاي يدندا حويسو حلفتي بيرو سلام نصتان كللات مهوران ካብ ዝተፈላለዩ ክፍልታት ኢትዮጵያ ዝመጹ ኣቦታት ሃይማኖት ሽማግለታት ዓድን ካልኦት ዕድማት ኣጋይሽን ይሳተፉ ኣለው ተባሂሉሎም
أم كتتال زيناتات إتبي تقرنياهم تركبوا كورات تختاتلتي مريسكم سلت كتاتلونا نمسكنكم زيناتاتنا يقصل الله حزون مسانات نحو حزدما بزرزر نابز حرنا يوم زيناتات كنسجرينا حتى بر بحري إثيوبيا زدقف حاسا مخانو نبرتي كتما ديسابا قليصهم ريتهم كم صعب قريب الله ለአንድ ሀገር እድገት ደግሞ ወደብ ትልቅ ወሳኝ ነው። ጉዳይ ፖለቲካ ኮይኑ እምበር ሓንቲ ሃገር ብዘይ በር ባሕሪ ክትተርፍ የብላን። ኣብቲ እዋን ዝከራኸር ስለዘይነበረ እምበር ብዓለም ለኸ ሕጊ ይኹን ብኻልእ በር ባሕሪ ክንረክብ ነይሩና። ይኹን እምበር ኣብቲ እዋን ብሰንኪ ፖለቲካ ፀገም ስለዝነበረ እዩ። ሕዚ ግን ፅዕንቶናቱ ኣብ ናብራና ዝቕባብ ዋጋ ፈጢሩ እዩ። ሓንቲ ሃገር ብዘይ በር ባሕሪ ክትዓብይ ኣይትኽእልን። ጠቅላይ ሚኒስትሩን ሀሳብ በጣም ደግፍ ያለው ሀሳብ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ደግፈዮ እየ ተዝኸውን ብዝተኻኣለና ኩሉ ብልዝብ ሰላም ክንገብሮ ኢና ከምቲ ኣብ ህንፀት ህዳሰ ንላዘበሉ ነበርና ቶም ቀዳማይ ሚኒስትር ብስእሊ ኣደጊፎም ኣብ ዝሃብዎ መግለጺ ሕጉስ እየ የፖለቲካ ሁኔታ ሆኖ እንጂ አንድ ሀገር ንዕቤት ሓንቲ ሃገር በር ባሕሪ ወሳኒ እዩ بأجباب يقوم بزي أجباب استوسد بحر بري عبيز عنده قطبة كم زب سحلنا نجنزبينا هذه دما من كستنا أبز قرب وحساب صبو زبهاليو مغنياتو بزي بر بحر زب سحن هروا قالو نهاجرنا خنتك أموز جبا جنزب نبر بحرينا نخفلو بمخانو زي هزبي زدق في حسابي كون كاب جدب هداس أصيلو تزعبي بر بحريو بزو قدات هلن بر بحر ألبو مخان بزح قداتي للو يكاليو لنا بزح نجر جميرنا هنا أساقينا هنا قد مخزي سلزي يكاليو بتورنت ምንም እናመጣው እናተርፈው ነገር የለም بخينات لمص ነገር የለን ንሳቶም ውን ببر بحر ተጠቂሞም ንሕና ውን ንጥቀመሉን ንዓበየሉን ተዝኸውን ደስ ይብለኒ ኣብ ዝተፈላልያ ከተማታት ክልል ትግራይ ዝርከባ ኣብያተ ትምህርቲ ብተመዛበልቲ ተታሒዘን ምህላውን ይፍለጥ እዚ ድማ ኣብ ከይዲ መምሃር ምስትምሃር ዓብይ ዕንቅፋት ዝፈጥር ምዃኑ ብምግንዛብ ጊዜያዊ ፍታሕ ብምንዳይ ተማሃሮና ማኣዲ ትምህርቲ ንኽምለሱ እናሰርሐ ከም ዝርከብ ቢሮ ትምህርቲ ክልል ትግራይ ገሊጹ ኣሎ በሪሁ ብርሃነ ተወሳኺ ሒዛላ ኣብ ከተማ መቐለ እትርከብ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ሃፀይ ዮሃንስ ኣብ ሕሉፋት 3 ዓመት መዕቆቢ ተመዛበልቲ ዝነበረት ኮይና ሕዚ ግን ጎና ጎኒ ተምሃሮ ተቐቢላ ብኽፋል ናብ ከይዲ ምምሃር ምስትምሃር ኣትያላ እንኳዕስ ተጀመረና ነው ማለት እዚ ንሽተይስ ዝኣምሮናስ መመለስስ ይኾነና ንሽተ ወላ ብዙሕ አይኹን ንሽተ ግን ይመለስ ያምሮና ምክንያቱም 3 ዓመት ኮፊልና ኢና ነርና ትምህርት ተጀመረም ባናም ኩሉ ተማሃራ ሕጉስዩ ሕዚ ብትዝነረ ፀገም ብዙሕ ነገር ዘይተማልአ ነገር ነይና ከምኒ ዩኒፎርም ደፍተር ቢሮ ዝተፀገሙ ብዙሕ ሽግር ዘለዎ ስለዘላ ኣብዚ ምን ሓውን ጽቡቕ ይስርሐለ እዩ መማራኑን ይሕግዝና ኣለዎ በመጠ ትምህርቲ ምጅማሩ ዓብይ ተስፋ ክንሰንቕ እዩ ዝገብረና ስለዚ መምህራንውን ተማሃሮውን ትምህርቲ ጀሚርና ኣለና ስለዚ እዚ ጽቡቕ ተስፋን ምልዓዓልን ቀጻላይ ዝፈጥር እዩ ተማሃሮ ዋላዳ ናብ ማኣዲ ትምህርቲ ይመለሱ እምበር ንትምህርቲ ዝሰማማዕ ከባቢ ኣብ ምፍጣር ዝተርፉ ስራሕቲ ምህላዎም ይዛረቡ በቃ ዛ ናርእሲ ሕወይቲ ንርእሎም በይ መብዛሕቲ ሰብ በቃ ደፍተር የውሊ ቢሮ የውሊ ዩኒፎርም የውሊ ኩለኻስ ኣብ ዝለለ ሓደ ይኾንካይ ዝሓደ ቀያይሮ ሓድሽ ገይሩ ትመፅእ ተሎ ሳይኮሎጂ ዝሓደ ዝለለ የውሉ ይጉዳእ እዩ ብጣዕሚ ችግር ነይሩ ግን ቢያንስ ድሌት ናይ ትምህርቲ ስለለለና ተማሂርናዮ ኢና خذي يحش ينبي هالسيلة ولا أنتني بطعمينا تزايونا نينا كلاسات حدا ومبر على أساس للساعتنا كفنل هذه ومبرون حصرت نينا كلاسون ومتن حصرت نينا قدنا بالكاس عارس بيت مرتي تفنعل سزنورو حزوكا وصيميم كن حزون كلاس حصرت نينا ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ሃፀይ ዮሃንስ ዘለዋ ዝተፈላልዩ ጸገማት ተጻዊራ ናብ ስራሕ ከም ዝኣተወት ምክትል ርእሰ መምህር እታ ቤት ትምህርቲ ይረዱ ዝተወሰኑ ናይ ታሕታይ ኣድያው ዝተረፈለው ሰሙን ብሓደ ገጽ ንኦም ሚጥና ብሓደ ገጽ ኻ መምሃር ምስተምሃርና ጀሚርና ኣለና ቅድሚ ሕዚ እውን ተጠቐምና ሓደ መላታት ነይሮም ብኦም መሰረትና ገበርና ክንጥቀሚና ብዝብሊና ተሓሳብ ጌርና ጀሚርና ይዘለና ሕዚ ግን ማለት ክፍሉውን ሪእኹም ትኾኑኹም ደናይ ተጻበ ተማሃራይ ሓደ ወንበር 4 ዝማሃረሉ ኩነታት እዩ ዘሎ ከም ትረአኹሞ ዝን መፍታሕ ግን ያው ናይ ሕብረተሰብ ናይ ገበርቲ ሰናይ
ድጋፍ ዘድልየና ምዃኑ እግረ መንገድና ክነሕልፎ እንደሊ ካልእ ኣብ ከተማ መቐለ እትርከብ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ዓዲ ሓውሲ ሙሉእ ብሙሉእ መጽለሊ ተመዛበልቲ ስለ ዝኾነት ተምሃሮ እትተኣናግደሉን ናብ ከይዲ ምምሃር ምስትምሃር እትምለሰሉን ዕድል ኣይረኸበትን። ኣብ ክልል ትግራይ ኣብ ዝተፈላለያ ከተማታት ዝርከባ ኣብያተ ትምህርቲ ኣብ ተመሳሳሊ ኩነታት ይርከባ። ኣብ ሸራሮ ንኣብነት 7 ቤት ትምህርቲ ኣለዋና 7 ናይ ተመዛበልቲ መጽለሊ ኮይነን ዘለዋ ኣብ ሽረ ዘለዋ ኣብያተ ትምህርቲ ሙሉአን ሕዚ እውን ኣብ መጽለልቲ ኮይነን ዘለዋ ኣብ ኣኽሱም ዘሎ ኣብያተ ትምህርቲ ብኸፊል ኣብ ዓድዋ ዘሎ ኣብያተ ትምህርቲ ኣብ ዓዲግራት ኣብ ዓብዪ ዓዲ ኣብ መቐለ ኣብ ማይጨው ዘሎ ኣብያተ ትምህርቲ እዚአን አይዲፒ ዘለወን ብሓፈሻ 110 ዝኾነ ኣብያተ ትምህርቲ ብተመዛበልቲ ተሓይዘን ኣለዋ። ቢሮ ትምህርቲ ምስ ዝተፈላለዩ መዳርክቲ ኣካላት ብምትሕባር ነዚ ዝኸውን ጊዜያዊ ፍታሕ ብምንዳይ ተምሃሮ ናብ ማኣዲ ትምህርቲ ንኽምለሱ ዝተፈላለዩ ስራሕቲ እናፈጸመ ይርከብ። ኣብ መቐለ ካብ ዘለዋን ኣብያተ ትምህርቲ 22 ተመዛበልቲ ኣለዎን ታይና ጌርና መቐለ ሽፍቲ ጌርና በቲ ሓደ ገጽ ተወሰነ ህንጻታት ተመዛበልቲ ዝዓርፍለን ተወሰነ ህንጻታት ድማ መምህር ክፍሊ ተጠቂምና 2 ሽፍቲ ክሰርሕ እንዳገበርና ኢና። ኣብ ገሊኡ ቀትሪ ነምህረሉ ቤት ትምህርቲ ለይቲ ከዓ ተፈናቀልቲ መጽኦም ዝድቅስሉ ኩነታት እዩ ዘሎ። ኣብ ዓዲግራት እውን ተመሃሳሊ ኣብ ዓድዋ ኣኽሱም እውን ተመሃሳሊ እዩ። ኣብ ሸራሮ ዘሎ ኣብያተ ትምህርቲ ግን ከምኡ ጌርና ክነቀልአሉ ንኽእል ከም ብጣዕሚ ብዙሕ እዩ። ኣብተን ቤት ትምህርቲ ንባዕሉ እውን ኣብቲ ህንፃ ጥራሕ ኣይኮነስ እቲ ግቢ ብምሉእ መጽለሊ ገይሮም ዓሪፎምሉ ስለ ዘለዎ ኣብ ሽረ ዘለዋና ቤት ትምህርቲ እውን ብምሉእ እቲ ህንፃ ጥራሕ ኣይኮነስ ናይተን ኣብያተ ትምህርቲ ቀጽሪ ግቢ ዝበሃል ብምሉእ እውን ብመጽለሊ ኬንዳ ተገይሩ ዓሪፎምሉ ስለ ዘሎ ምጽገጋዕ እውን ምባል እውን ዘይተኸኣለሉ ኩነታት እዩ ዘሎ። ኣብ ሽረ ይኹን ኣብ ሸራሮ ኣብ ሚያዝያ 23 ትምህርቲ ጀሚርና ነገር ግን ኣብ ሽረ ብኣግባቡ ኣይጀመርናን ምክንያቱ ተታሒዘን በትና አይዲፒ በሸራሮ እውን በተመሃሳሊ ብዘይ ተመለአ ህንጻ ገለ ኾንካ ናይ መምሃር ሙከራታት ኣለዎ እዮም ግን ንሰብ ግምት እትዩ ዳርጋ የተጀመረ ትኽእል ኢኻ ሎሚ ዓመት ብሽረ ሎሚ ይወፁ ጽባሕ ይወፁ ናብ መረበቶም ድኾን ይምለሱ በቲ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት በቲ ሕገ መንግስቲ ተመዛበልትና ናብ ቦታኦም ዶ ይምለሱ ይኾኑ ዝብል ተወሰነ ግዜ ወሲድና ኢና። ነገር ግን ሕዚ ንግዚኡ ዝኸውን መፍትሒ ኣብ ተምሃሮ ብኬንዳ ገሊኡ ከዓ ቆርቆሮ ብቆርቆሮ ብምስራሕ ንሱ እውን ከም ግዜያዊ ምምሕዳር ዘላትና ሪሶርስ ስለትፍለጥ እቲ ህዝቢ ባዕሉ ብቀበሊኡ እውን ገንዘብ እውን ኣዋፅኡ ገሊኦም ቅዱሳት ሰብ ሃፍቲ እውን ተሓዊሰሞ ገሊኦም ኤንጂኦ ዓለም ለኸ ትካላት እውን ተሓዊሰሞ ኣብ ሽረ ግዜያዊ መምሃር ክፍሊ ብምግባር ኢና ንኸዶ ዘለና። ኣብ ክልል ትግራይ ካብ ዝርከባ 2492 ኣብያተ ትምህርቲ ከባቢ 800 ዝኾነ ኣብያተ ትምህርቲ ብዝተፈላለየ ምኽንያት ናብ ንቡር ስራሕ ከም ዘይኣተዋ እውን እቶም ሓላፊ ኣገንዚቦም እዮም። ዜናታትና ይቕጽሉ ኣለዉ። ሕዚ እውን መሪጽኩም ስለትከታተሉና ነመስግነኩም። ሚኒስቴር ኢኖቬሽንን ቴክኖሎጂን ኣብ ስግግር ቴክኖሎጂ ውፅኢት ንምርካብ ኣብ ህንጸት ሓይሊ ሰብ ብዕቱብ ክሰርሕ ይግባእ ክብል ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ ቀዋሚ ኮሚቴ ጉዳያት ሓይሊ ሰብ ምውፋር ስራሕን ቴክኖሎጂን ኣተሓሳሲቡ ንጸብጻብ ፍሬህይወት ረታ በሪሁ ብርሃነ ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ ቀዋሚ ኮሚቴ ጉዳያት ልምዓት ሓይሊ ሰብ ምውፋር ስራሕን ቴክኖሎጂን ትልሚ ስራሕ 2016 ሚኒስትር ኢኖቬሽንን ቴክኖሎጂን ከምኡውን ኣፈጻጽማ ስራሕ ቀዳማይ ርብዒ ዓመት ገምጊሙ በአባላት እቲ ቀዋሚ ኮሚቴ ዝተፈላለዩ ሕቶታት ቀሪቦም ብሓለፍቲ ስራሕ እቲ ሚኒስቴር ቤት ዕዮ መብርህን ምላሽን ተዋሂብሎም እዩ። ዲጂታል 2020 استراتيجي ديجيتال 2025 بمسارات ግምገማ እንታይ ውጽኢት ተረኺብዎ? አፎርደብል ይሆን ጉዳይ ተመጣጣኒ ዋጋ ዘለዎ ኢንተርኔት ንዜጋታት ተበጻሒ ኣብ ምግባር ርኡይ ውጽኢት ተረኺቡ እዩ። እንደ ሀገር ያለው ከም ሀገር ዘሎ ዘፈር ትምህርትን ስልጣናን ብቴክኖሎጂ ክሕገዙን ምግባር እናተሰርሑ ዝርከቡ ዋኒናት ኣብ ምንታይ ደረጃ ይርከቡ? ትምህርት ሚኒስቴር የራሱ የሆነ ትልቅ ዲፓርትመንት አለው። ሚኒስቴር ትምህርቲ ናይ ባዕሉ ዓብይ ክፍል ኣለዎ። ኔትወርክ ትምህርቲ ኢትዮጵያ ዝበሃል ብደረጃ ዓለም ለኸ ምስ ትምህርቲ ዝተሓሓዙ ትሕዝቶታት
بنيتورك زتأساسر سرعتيو ሚኒስቴር መስሪያ ቤቱ በኩል ببيت أيو زي مينستر استسنادو حقتات صديقهم نبت فصامنت نمنتاي زياتو እኛም ወደዚህ ተቋም ኃላፊነት ተሰጥቶን نحنا نابستكال حلافነት ተዋሂብና እንትንመጽእ ቅድሜና ዝተጀመሩ መስራሓት ሕጊ ብዝተፈላለየ ምኽንያት ደንጉዮም እዮም ብድሕሪኡ ዘበገስናዮም መስራሓት ሕጊ ኣዋጃትን መምርሕታትን እውን ኣሎ نحنا እዚ ጉዳይ እዚ ነዝቃወም ኮሚቴ ሓሳብ ቀሪብናሉ ሓገዝ ክበና እውን ሕቶ እናቀረብና ጸኒሕና ኢና ካብ ዝሓለፈ ጸገም ትምህርቲ ብምውሳድ ን2016-17 ዘድሊ ዕድጊት መዳበርያ ቀዲሙ ምጅማሩ ሚኒስትር ሕርሻ ገሊጹ በዚ ድማ ነዚ ዓመት ዘድሊ PNPS ዕድጊት መዳበርያ ሙሉ ንሙሉ ምውጋኑ ሚኒስትር ዶክተር ግርማ አመንቴ ገሊጾም ንጸብጻብ ይመር አደም ዳሃብያሴን ማዳበርያ ዩሪያ አበዝ ተረፉ መዓልትታት ዋጋኡ ዝንከየሉ እዋን ምስተፈጠረ ዕድጊት ከም ዝውገን ሚኒስትር ሕርሻ አፍሊጡ ን20 ዓመት ኣብ ስራሕ ዝጸንሐ መምርሕን ከይድን ብምምሕያሽ ማዳበርያ ምስ ዓለም ለኸ ኩባንያታት ብውስን ጨረታን ብቐጥታን ምዕዳግ ንምኽኣል ተገይሩ ኢሎም ኣብ 2016-17 ንመስኖ ሓጋይን ቀውዕን ምህርቲ 300 ሚልዮን ኩንታል ንምዕዳግ ከም ዝተተለመ حبيرم كساب حزي 13 مليون كنتال مادابريا استعدق انتخون مادابريا زيصعنت فلاميتي مركبون دحري 10 معلتات ابدو جبتي كم تبصح مينستر حرشا قليصام አዲሱ መመሪያ ሐምሌ ላይ ነው ስራ ላይ እንዲውል ያደረግነው ተሐድሽ መምርሒ ኣብ ወርሐ ሐምሌና ተግባራው ጌርናዮ ዕድጊት መዳበርያ ኣብ ሐምሌ ጀሚርና ኢና ኣብ ነሐሰ ካብ NPS ዝበሃል መዳበርያ ኣብ ዓመት ዘድልየና ሙሉእ ንሙሉእ ዓዲግና ኢና ለምዘበን NPS QPS ዝበሃል መዳበርያ 60 ሚእታዊ ዝሐዘ እዩ ዩሪያ ዝበሃል መዳበርያ ዋጋኡ ተለዋዋጢ እዩ كم كدما يكونن أبينا إوان واجاينكي زبرينا إنا نعدق حزي نمسنا إوان زخون أستاد كل تشحتون ويدما كل تميلين كنتال زخون عديقنا إنا أبي كل تشحن 15 كوعون ما دابرياك قربن زرقحن سأجمكوهن تقطمه حزقنا زلو مهرتي زحاشا مخانو أبي ملكة عودي استرقاقصه مخانو مينستر حرشا دكتور كرما أمنتي حبيرام دبوب يدورو دبوب كلل ياهون ما كلنيا إثيوبيا ناي قدم كل الدبوب حزي ماخلا إثيوبيا كباب سلطي كاب غراغي حسكا زوبا مبرق شوا أوروميان بوغن أرسي زواي كل الأمحرة شوا روبيتن بيرسب أورومو بول لوغيرو زلو كبابتات بزيز فلاتيوم ناب كبابي مبرق دما بابيلي بكل الصومالي دما محبر السب زباز حلوكنتات اللو عبزح زوان عبزوم زيسرح قوم كبابتات من ساقي كايدلو عب كل الأمحرة دما كاب صباح جميرو من ساق كجمريو عب كبابي السمين شوا بمخانو سرحتي مكوصار بصفحات يكايدلو عب حدا كبابتات بزقات أما مقررات زناب فريات كاب مهرتو وصاين خيخون سقات مفتارو قليصام يوم عبزوم كبابتات بمسنو نمك حاس قديمكا ناب سراحة مسنو كأتايلوم قبلو مزبن سراحة مسنو 3 مليون هكتار بمسنو بمشفان 217 مليون كنتال مهرتي نمفراي كم استتلمه أتوم مينستر عبل مجلس يوم حبيرام زيناتات ETV تقرنيا قصلا كبرات تغتاتلتي حزون مسانا صنحو حز دما كاب زين عداقا نابز حرنا يوم زيناتات كنسجر تشاينا اب انيشيتيف بيلت اند رود ب24 استفلالو عودتات لمعات ودب تفصمالا زي دما متحوار تشاينا نتن هاغراتن كام معباي بتوساخي اتودب اب تهانصلن هاغرات زحشه قطباو معبالن كلو مغبارو تغليصو توسخالنا أبز حلفوا 10 عامات جبراوي يجبر زلو إنشاتي بيلت اند رود تشاينا أبزبناو علم عبي بروجكت نتخون هاجراتن أهجراتن بمتأسسار قلتو فلووت نقدن كلو أخيل يوم كمونغو أبركتو إنشاتي بيلت اند رود لعلم تأسسار زلوون ودبات ملمع انتخون كابدو باو تشاينا كساب أفريقان أوروبان تزرق حلمعات ودب تفصيمو اليوم أبوشت زن 10 عامات دما كاب 20 مزبلص هاجرات بحبراو تربحنت متحبباراوي سممعنت ما أخل زقبرو لمعاتات ودب تشاينا وجينا زوم لمعاتات ودب دما قطباو لمعاتن هاجرات بمقلطاف زحشه قطباو من نقاح فتيروم يوم بإنيشيتيف بيلت اند رود
تشاينا لمعاتات ودب أبركس بلا هاجرات زي فصمت كوينا بسلسة مجدات لمعات مفصامة حبريتات يردو هنصت حدش ودب مفصام حدن تخون زيدما ببعال وانا نت ملو بملو بموساد ويدما بمتحوار لقح جنزبن هنصتن بمغرب انتخون اتكالي دما نبار ودبات عقمن زبناونتن معباي زبلو كيدتاتيوم نابنتا باكستان زتانت ودب غوادار تصرحيوم زودب كما قطاطر اوروبا اب 2018 تزازمه خوينو 62 بليون دولار فسس زتغبرلو عبي بروجكتيوم بزي دما قطباو متحبار تشاينان باكستانن متنخارو يغلص اتكالي بينشيتي بيلت اند رود تسرحه اب سريلانكا تانصناي 1.5 بليون دولار ودب ترقحيوم كاب هونغ كونغ كامبوديام مالديفز كساب جيبوتين سودانن تزرغحه هنصت ودب تشاينام كاب جيبوتي مس زطاي شتو طور سفر انتواحد اب هنداو وقيانوس صنكور قطباوي طراي زيكونس بحر حيلي نمفتار زعلم مخانون يغلصلو بزرغحه مسرته المعات انيشيتيف بيلت اند رود اب نيجيريا زتانص ودب ليكي كما قطاطر اوروبا 2023 بكوربوريشن هاربور تشاينا تانيصون تزازم عقمي ودبو باربعه عصفي نخوسخ اخيلويوم زيدما نيجيريا اب افريقيا لعل قطباو عقمين ختانص زحشا حجز مغبارو يغلصلو كما قطاطر اوروبا 2020 اب تشاينا እንዳተ ተግበረ ዝርከብ ኢኒሺየቲቭ ቤልት ኤንድ ሮድን ልማዓት ወደብን ብዝብል ዝተሰርሐ ዳሃሳሳው መጽናዕቲ ከም ዘመላኽቶም ቻይና በቲ ኢኒሺየቲቭ ምስ 24 ስምምዕ ህንጸት ወደብ ምግባራ ጠቂሱ ከም ሓበሬታት መጽናዕቲ እንተኾይኑ ኣብ ዝተወሰኑ ሃገራት እውን ልዕሊ ሓደ ወደብ ስምምዕ ምግባራ ኣመላኺቱ ንኣብነት ኣብ ኣህጉር ኣፍሪቃ ዘለው ስምምዓት ልማዓት ወደብ እንትንዕዘብ اب جيبوتي كلتا ودبات كما قطاطر اوروبا اب 2013 بحد 185 مليون دولار نودب جيبوتي اب 2016 دما ب 422 مليون دولار نودب دوهاري اب سممع دحر مبصح تشاينا هنصت اساليطا اب كينيا ون اب 2014 ب 479 مليون دولار ودب رام هاربور كمون تنزانيا حد سراح مسفحفحن كلتا حدشت ودباتن نمهناص ب 354 مليون دولار اب 2014 سممع دحر مفصامو لمعات ودب توغينيوم ازي دما تنهاجرات زحشو قطباو معبالن كهلون كم زغبره اتمصنعتي املاخيتو كابوصاي ناب زحرنايو زينا تنسجر غونص غازان اسرائيل نابت زوباناي مسفع كونتات كيفطر سغات فطيرولو تحدن تخالي زخصصلو اب هوسبيتال غازا اب تفصم حد متقعتي اير طراي 500 نصوحان اب هوسبيتال تغودلو غونص اسرائيلن حماسن نخالوتا اكلات نحاوسه تغاديدو قصيلالو اسرائيل نحماس حنساب نحوارو نمطفا قريص از تلعلت بزمسل ملكعو 300 شح تطبابقتي